Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Salut tout le monde. Alors on se voit dans une nouvelle vidéo dans laquelle on va vous présenter un support qui a été fait comme devoir sur le texte argumentatif. Yani dans cette vidéo, on va apprendre plusieurs choses. On va pas vous donner un poisson, mais on va vous faire apprendre comment pêcher ce poisson. Bon, là, par exemple, on vous a donné le sujet. Comme le sujet. Ne vous choquez pas. S'il est difficile, ne vous choquez pas. S'il est facile, alors aussi c'est la même chose. Parce que هنا ما لازمش يقدر يكون سهل وما تدوش فيه، يقدر يكون واعر وتديو فيه. هذه يعني أنا بالتجربة شخصية. نهار يكون سوجي واعر يديو كامل فيه، نهار يكون سهل يشغل يستهانوا به. Alors la première des choses c'est ça. La deuxième, il faut survoler le contenu. يعني راح نشوفوا هكذا rapidement le contenu تاعكم. من بعد on va faire une première lecture et une deuxième يعني minimum. Si vous avez le temps, bien sûr, vous allez faire plus de 3 lectures, c'est mieux. Parce que dès que vous comprenez le texte, alors ça sera facile de répondre à ces questions. La lecture تاعنا. Alors, feu d'artifice, un autre danger. Depuis quelque temps, déjà l'utilisation des feux d'artifice au cours des fêtes de mariage est devenue très répandue. Les jeunes, surtout et même ceux d'un certain âge, ne conçoivent plus un mariage sans feu d'artifice et dépensent des sommes considérables pour cela. En effet, il faut compter au moins 5000 dinars pour le feu d'artifice le moins performant et jusqu'à 11 000 dinars pour ceux qui sont pourvus de meilleures couleurs et de plusieurs types. Outre le prix exorbitant, ce sont les nuisances sonores qui gênent les habitants avec les bruits très forts que génèrent les explosions jusqu'une heure tardive de la nuit. Enfin, il y a le danger certain que constituent ces engins pour les voisins et tous ceux qui passent à proximité, car nombreux sont ceux qui ont perdu la vue ou qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes mal dirigées vers le ciel ou qui déviennent de leur route à cause d'un obstacle quelconque. Nous savons tous que l'importation de ces pétards est interdite, mais nous pouvons en acheter n'importe où, surtout au bord des routes ou à proximité des marchés, sans qu'aucune autorité intervienne pour mettre fin à cette vente. Il y a divers dangers à utiliser ces feux d'artifice et il vaudrait mieux y mettre fin avant qu'une catastrophe ne survienne. Tahar Mansour, le quotidien d'Oran, le 26/10/2016. Alors, dès qu'on termine la lecture de ce texte, il faut voir quel est le type et le thème de ce texte. Yani avant de commencer d'analyser le texte, yani de répondre au questionnaire. Bon, surtout si vous avez un titre, yani إذا عندكم un titre, il faut le lire. لازم تقراوه. حاجة مهمة بزاف. ومن بعد هذا le titre, yani il va vous donner un indice sur le thème. Surtout aussi si vous avez trouvé le chapeau, لازم تقراو le chapeau. Le chapeau aussi c'est le résumé du texte. Alors on a feu d'artifice, شوفوا هنا feu d'artifice, fête, mariage. شوفوا هنا des mots كيما هنايا bon خلاص هذا ما كان عندنا ces pétards, ces engins,
وراهم لي زيكسبلوزيف هذوك اكسبلوزيون. الوغ باينه بلي لو تام تاعنا هو لي فو دارتيفيس. كيما قلنا حنا لو تام يعني يجي ان مو، يجي في كلمه، ما نقولوش باغ اكزومبل لي كونسيكونس دو فو دارتيفيس ولا نو، نقولوا برك هو لو تكست بارل دي فو دارتيفيس. من بعد حنا كي نشوفوا لو تيب من بعد راح نفهموا كيفاش راح نهضروا. دونك شوفوا هنايا من بعد كيفاش راح نعرف انا لو تيب تاعي، نشوفوا على حسب لو بلان، على حسب لو تيتر. فو دارتيفيس ان اوتر دونجي. شوفوا هنا كاين ان مو بيجوراتيف، يعني هنايا كي شغل هنا رايح يحوس ينفلونسي عليا، il veut influencer sur moi، يعني يحب ياثر فيا. يعني هنا تدخل سانسير لارغومونطاسيون. الوغ يقدر يكون هذا تكست ارغومونطاتيف. نزيد نكمل. feu d'artifice bon est devenu très répandu. Alors هنا شوفوا بعد هنا شوفوا dépenses sont considérables, moins performants, gêne, heure tardive, explosion, nuisance, prix exorbitant. هذا واش يبين مام هذا سي بيتار يعني bon c'est interdit bon mais nous pouvons l'acheter n'importe où. دونك هنا شوفوا هنا المهم هذو اللي درت لكم عليهم اللي سطرت لكم عليهم هذو كامل ديمو اللي يبينونا باللي هذا تكست ارغومونطاتيف. نزيد شوفوا لي زارتيكولاتور لوجيك. شوفوا outre enfin mais en effet هذو دي زارتيكولاتور لوجيك pour l'explication et pour le classement des arguments. مع الاخر اذا ما فهمناش مليح واش هو لو تيب راح نزيد نقرا هذه لا بارتي الاخرى. il y a divers dangers. شوفوا هنا استعملنا مو بيجوراتيف. هنا صافي شغل واش راهو يدير، راهو يمد في راي. اذا ما فهمتش واش راح نروح نقرا هنايا. شوفوا هنا كالي لو تام ابوردي كالي لو بروبليم ايفوكي، يعني كاين مشكل بروبليم هنايا يعني بروبليماتيك اشكاليه. صافي هنا كشغل ارغومونطاسيون سولون. شوفوا سولون لوتور يعني هنا كاينه لارغومونطاسيون. pourquoi ce problème est devenu très répandu. هنا ثاني هنا كشغل المهم هذوك اللي قلت لكم عليهم selon l'auteur. وعندنا هنا le problème. وكان نزيدو نشوفوا في حوايج اخرين ثاني نلقاو هنا. شوفوا par quel constat l'auteur conclut-il son texte. يعني هنايا يعني ثاني لارغومونطاسيون. شوفوا هنا جماعه هذا لازم تتعلموا تخدموه. اهم حاجه هي هذا ولو طابلو كي شغل راهو لي كيديشيفري لك في النص نتاعك. وانا راني درت دو فيديو بالك نحطهم لكم لتحت باش تتعلموا كيفاش تعمروا هذا. ساهل كامل على بالكم تشوفوا غير غرامير ومن بعد ديروا فهم، ديروا غرامير وتزيدوا فهم، ديروا غرامير وتزيدوا فهم حتى نديروا هذا. اذا درتوه في التيرمينال تقدروا تضمنوا علامه هايله في الكونتروندو وفي الفهامه وفي كلش. يعني اذا جاكم نص كيما هذا فيه هذا وفيه طابلو يعني راح عندكم الزهر. دونك راح نروحوا حنا نبداو بعد نشوفوا لوتور تاعنا طاهر منصور. شوفوا لو كوتيديان دورون. شوفوا 26/10/2016. شوفوا عندنا لو جور لو موا اي لاني، يعني هذا سي ان جورنال. كي يكون عندنا غير لاني هاهي تكون عندنا غير لاني الوغ هذا يكون ان ليفر سورتو اذا كانت معاه ايديسيون. على بالك هذو لازم تتعلموا من دركا كيفاش تعرفوا لو ميتيي تاع لوتور تاعكم باسكو داخل 1000% في الباك. دونك على بالي لازم نهضر لكم على الباك. حنا علاش رانا نخدموا؟ رانا ما نخدموش غير على جال بروميير اني، رانا نوجدوا رواحنا للباك ان شاء الله. وراح تديو ان شاء الله معايا علامه ان شاء الله ممتازه باذن الله، وانا ندعي لكم من قلبي. دونك راح نشوفوا لا بروميير كيستيون. quel est le thème abordé dans ce texte. موضوع هو ما هو الموضوع الذي تكلمنا عنه في النص. هذه شوفوا فهموها حوسوا عليها ولكن ما تكتبوش لا ريبونس حتى تجاوبوا على 2 ولا 3 ومن بعد عاودوا ولي ولا هنا. خاطر ديفوا شوفوا الموضوع يكون واعر. si le thème est difficile à être repéré alors laissez-le vers la fin
ولا ماشي vers la fin, vers la troisième question, يعني laisser la réponse vide. ومن بعد au fur et à mesure هذاك le thème commence à يعني commence à apparaître, يبدا يبان بشويه. الوغ حنا بصح حنا لو تيم تاعنا ساهل مره، هو يهضر على لي فو دارتيفيس. الوغ لو تيم تاعنا واش هو لي فو دارتيفيس، يعني هذوك اللي نستعملوهم، هذوك لي زيكسبلوزيف هذوك، ولا واش يقولوا لهم، نسيتهم ولا نسيتهم، وقيلا يقول لهم المفرقعات الناريه، ولا هذوك اللي يديروهم كي يكونوا في العراس، ولا نكونوا زعما في الحفلات، ولا نديروهم يطلقوهم هكذا في السماء، وفيهم الوان، وفيهم في الاستاد الوغ هذا هو. كاين لو بروبليم ايفوكي دون سو تيكست، يعني واش هو الاشكاليه تاعنا. لازم هنا رايحين تعرفوا باللي لوتور يعني راهو ليك في تيكست ارغيومونطاتيف، يعني على واش يعني راهو ليك على واش راهو المشكل اللي راه يطرح فيه. المشكل رايحين نشوفوا حنايا، ولا يعني لو بروبليم سي كوا. لو بروبليم يعني هو شوفوا، هو لازم نلقاوه من الاول. Le problème posé يعني يكون من الأول. Depuis quelque temps déjà, l'utilisation des feux d'artifice au cours des fêtes de mariage est devenue très répandue. يعني منتشرة بزاف، وهذا الانتشار مقلق. يعني هذه هي الإشكالية ولا لا تيز. يعني هنا هو طرحها يعني بلي هذه إشكالية، ولكن أنا عندي هي لا تيز. لا تيز تاعنا ولا الرأي تاع لوتور تاعنا هي تكون فيه يعني تكون فيه فوكابولير. هذا الفوكابولير هذا سواء يكون ميليوراتيف سواء يكون بيجوراتيف. نقولوا ريبوندو، اسانسييل، انديسبونسابل، دونجوروز، ولا نقدروا نقولوا باغ اكزومبل نقولوا باغ اكزومبل جيم لي فو دارتيفيس، جو ديتيست لي فو دارتيفيس. هذو الكلمات كامل يعطيونا لا بوزيسيون دو لوتور. alors le problème posé dans ce texte c'est l'utilisation des feux d'artifice au cours des fêtes de mariage est devenue très répandue. يعني منتشرة بزاف، وهذا الانتشار يعني مقلق. صافي هنا لوتور راهو ليك pour ولا راهو ليك contre. Il défend les feux d'artifice ou bien le contraire. Bien sûr c'est le contraire parce que هو ماهوش يحكيها في le côté positif، راه يقولك يعني انتشرت بزاف، elle s'est propagée. alors هنا la propagation هذيك شغل تقلق، elle inquiète. alors كيما قلنا هنا قالك selon l'auteur. bon كيما قلت لكم هنا le problème évoqué dans ce texte، ولا يعني نقدروا نقولوا quelle est la thèse de l'auteur. quelle est la thèse de l'auteur. دونك هنايا هي الرأي هي لا تيز، وها هي راهي توجور نلقاوها من الاول ولا نلقاوها هنا. باغ اكزومبل كي نخلص كلش لي زارغيومون تاوعي نلقاها مع الاخر هنا من بعد conclusion. فهمتوني؟ خلاص. donc selon l'auteur que peut causer ce problème. يعني حنا دائما كي نقولوا يعني هنا قالك يعني باللي elle est devenue très répandue، ولا يعني نقدروا نعاودوا لها on peut reformuler cette thèse نقولوا باللي elle est devenue inquiétante، يعني مقلقة. pourquoi؟ علاه؟ كي حنا نبداو نجاوبوا باسكو هنا on commence à donner des arguments. يعني هنا كي قالك selon l'auteur que peut causer ce problème، يعني هنا لي كوز هذو هما لي زارغيومون تاعنا اذا كانوا explicite راح نلقاو دي زارتيكولاتور دو كلاسمون ولا كرونولوجيك. اذا كانوا يعني implicite ما نلقاوش هذو ما نلقاوهمش. الوغ حنا واش رايحين نلقاو؟ حنا هو قالك اوتر يعني ايضا. صافي كاين قبلها حاجه كون نلقاو اوتر، نلقاو دو بلوس، نلقاو دو نوتر بار، نلقاو صافي هنا كاين ارغيومون قبل. صافي هنا وين الارغيومون تاعنا لي جون سورتو اي ميم سو دان سارتان اج نو كونسواف. دونك هنايا ها هي هضرنا على لي ديبونس. شوفوا انا يعني انا النصيحه تاعي تشدوا الارغيومون كيما راهو تحطوه اونطر غيومي هكذا وديروا لي جون سورتو وتكتبوه حتى لهنا. واذا كتبتوه يعني وحبيتوا ديروا دي بوين سسبونسيون انا يعني ننصحكم انكم توشيو هذا ليليمون اسونسيال، وكل ما تكتبوش هذا شغل تقدروا تضيعوا النقطه.
يعني تقدروا ترفورموليو يعني، ولكن انا نصيحه من عندي ما كان له تقدروا ما تصيغوش هذيك الحاجه قد ولا، ويقدر اي يعني استاذ هكذا ما يفهمكمش مليح ولا. الو انا ماذا بيا يعني تشدوا لا فراز كيما راهي وتحطوها. لي زارغيومون وين يجيو؟ جينيرالمون يجيو هما في البدايات ولا من وراء النقاط ولا من وراء هذو. هذه هي دونك عندنا لي نويزونس. بون عندنا هنا اوتر لو بري exorbitant ce sont les nuisances sonores. يعني قال لك اوتر لو بري اكزوربيتون اللي هضرنا عليه هنايا على الثمن الباهظه، هاو اون اجوت لا نويزونس سونور يعني الضرر السمعي. هنا صافي زدنا حاجه واحده اخرى من بعد كي جان، وهذه راهي لك كل شرح. صافي هنا تقدروا هنايا تهضروا لا نويزونس لي نويزونس سونور. الوغ اون كونتيني توجور. قلنا هنايا اوتر لو بري اكزوربيتون يعني دو بلوس يعني بلوس لو بري تاعهم الغالي بزاف يعني الباهظ الثمن، عندنا لا نويزونس سونور يعني الضرر السمعي. من بعد شوفوا هنا درنا enfin il y a le danger que constituent ces engins pour les voisins يعني constitue une gêne pour les voisins. Bon هنايا regardez, enfin il y a le danger de certains le danger certain que constituent ces engins pour les voisins et tous ceux qui passent à proximité, car nombreux sont ceux qui ont perdu la vue. Donc حتى لهنا perdu la vie ou qui ont été sérieusement brûlés. Donc عندنا le danger تاع la brûlure وعندنا la vue. alors هادو في زوج دي زارغيومون راح نشدو كامل هذا حتى لوين حتى نقدروا نعاودو نقولوا زعما نقولوا برك برولور و بيرت دو لا فيو، بصح يقدر واحد ما يقدرش ولا صافي تبداو منها حتى لهنا وخلاص. هذا هو برك تسطروا على لي زارغيومون تاعكم، على يعني لي مو كلي تاع لارغيومون تاعكم. دونك هادو هما لي كوز ولا لي زارغيومون تاعنا. دونك هادو هما اللي راح نلخصوا بهم. هذا هو لو بلان. جبدنا لو كونستا ولا جبدنا ماشي لو كونستا، جبدنا الاخر، جبدنا لا تيز الراي، ومن بعد هذو لي زارغيومون تاعنا. قلنا هاو لي ديبونس ولي سون كونسيديرابل، وعندنا الجين ولا لا نويزونس سونور، وعندنا perte de la vie وعندنا لي برولور. دونك خلاص هذا ما كان. عندكم يقول لكم relever. بون شتو هنا كي قالكم سولون، هنا تعرفوا باللي argumentatif. relever du texte de mots ou expressions qui renvoient à feu d'artifice. شوفوا هنايا هو قالكم او يعني vous êtes libre، راح تجبدوا deux mots ou bien deux expressions ولا les deux. بصح كون يقول لكم اي هنا لازم هذه ولازم هذه عندها لا نوت تاعها وهذه عندها لا نوت تاعها. اكسبرسيون دوك نعطي لكم مثال يعني تاع اكسبرسيون. هنا شوفوا بون عندنا لي مو باغ اكزومبل لي مو عندنا لي بيتار، عندنا لي بيتار، عندنا لي زونجان، عندنا لي اكسبلوزيون ولا لي اكسبلوزيف، عندنا وراهي بوتيت بومب. ها هي ليك اكسبرسيون بوتيت بومب. شوفوا تلقاو ان مو مع ادجكتيف ها هي، ولا راح تلقاو باغ اكزومبل ان مو ان برونون نوتر مو. هذه هي خلاص. هذه هي عندنا خلاص قلنا فو دارتيفيس خلاص لقينا. عندنا دوك لو بري اكزوربيتون، ça veut dire cher abordable gratuit. هي باينه باللي الاكزوربيتون هي cher ولا c'est encore très cher, trop cher plutôt. Pourquoi ce problème est devenu très répandu? Pourquoi il est devenu très propagé ولا؟ راح نشوفوا حنا راح نسقسيو ونقولوا pourquoi et pourquoi il est devenu très répandu. donc راح نحوسو علاش راح نحوسو منها.
دونك خلصنا من هذه لا بارتي. الوغ بالك اوتوماتيكمون هنايا راح نمدو لي كوز تاع هذا لو بري. nous savons tous que l'importation de ces pétards est interdite, mais nous pouvons en acheter n'importe où. Donc ça fait هذيك اللي ولاو très répandu n'importe où, surtout au bord des routes ou à proximité des marchés, sans qu'aucune autorité intervienne pour mettre fin à cette vente. كل هذه يعني هي c'est une cause, يعني la cause. صافي هنا الأولى on peut les acheter n'importe où. والثانية هي يعني aucune autorité n'intervient, يعني ما كانش autorité, ما كانش surveillance autoritaire يعني à propos de ce produit. bon راح نبقى نشوفوا la question 7. عندكم هنايا 7. à quoi renvoient les mots soulignés dans le texte. عندنا l'heure وعندنا y. هو généralement toujours dans le texte argumentatif نحوسوا toujours على l'heure, sans, c'est. هذه هي وهذه يعني هي ترومبلاسينا. راني درتها انايا نحطها لكم اللي حبيتو من تحت. اكي رونفوا الايغريك هي تولي على كومبليمون دوبجي انديريكت ولا تولي على كومبليمون سيركونستانسييل دو ليو. l'heure هذيك شغل ça dépend. إذا كانت l'heure prenant complément d'objet indirect ولا l'heure هي prenant possessif. donc نشوفوا dans la phrase. عندنا l'heure qui devient de leur route à cause de donc هنايا de leur route باينة. صافي هنايا راح نشوفوا l'heure de la route de qui. دونك راح نشوفوا l'heure صافي تولي على نون بلوريال. بون ونزيدو نحوسوا البرونون الاخر وراه هاوليك تولينا سواء على lieu سواء تولي على كومبليمون دوبجي يعني انديريكت. بون راح نحوس لكم عليهم نعاود نولي. الوغ هذا هو راح نوليو توجور. دونك هنا قال لك لازم تعاودوا. شوفوا كي تجيو رايحين lorsque vous cherchez à qui renvoie le pronom, il faut qu'on revienne par exemple au début de la phrase. bon حنا عندنا نورمالمون نوليو لو بوين ما عندناش لو بوين alors لازم نوليو لهنا. enfin il y a le danger certain que constituent ces engins pour les voisins et tous ceux qui passent à proximité, car nombreux sont ceux qui ont perdu la vue ou qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes mal dirigées vers le ciel et qui deviennent de leur route. نحن نسقسي راح نقولوا la route de qui. la route de qui يعني قالك يبعثوها للسيال تطيروها يعني للسماء ومن بعد تعاود تولي من طريقها. صافي la route de qui تعمل la route هذه la route des petites bombes. تعمل la route يعني شوف véritable petite bombe mal dirigée يعني كي يرميوهم بالخطأ للفوق ومن بعد كي devient de leur route يعني تعاود ترجع من طريقها. طريق من راح تسقسيو هكذا تقولوا la route de qui. la route des petites bombes. دائما هكذا كيكون عندكم برونون بوسيسيف. صافي لي بيتيت بومب. من بعد راح نشوفوا هنا الايغريك تاعنا راح نشوفوا اسكو راح يولينا على ان ليو ولا يولينا على. قلت لكم دائما شوفوا انا اذا تبعوا واش راني نقول لكم اذا ما درتوش واش راني نقول لكم مانيش مسؤوله على لي نوت تاعكم. الوغ توجور كي يكون عندكم برونون لازم تبداو من ماجيسكول سينو راكمش راح تفهموا. كيما هنايا راح نولي لهنا il y a divers dangers à utiliser ces feux d'artifice et il vaudrait mieux y mettre fin avant qu'une catastrophe ne survienne. donc شوفوا هنا Y. donc il y a divers dangers à utiliser ces feux d'artifice et il vaudrait mieux mettre fin à quoi ولا راح نقولوا او خرجت لنا à quoi يعني راح نديروا النهايه الواه ولا اين. احنا راح نجاوبوا على هذه اكوا يعني راح نديروا لا فان ليتيليزاسيون تاع لي فو دارتيفيس. هو مهم على بالكم باش تعرفوا كيفاش تجبدوا ماشي المهم نعطي لكم دوك الجواب سهل نقدر نحطه لكم في ورقه مي طريقه الجواب هي الاهم. دونك نروحوا نشوفوا السؤال واحد اخر.
8. Par quel constat l'auteur conclut-il son texte? Le constat هي la conclusion. راح نشوفوا هذا le constat يعني هو قال لك يعني qu'est-ce qu'il veut يعني par quoi il veut terminer son texte. Il a clos يعني il a clôturé ou là il a clos son texte par quelle expression. هنا شوفوا راح نشوفوا مع الاخر هي la conclusion تاعو. Il y a divers dangers d'utiliser ces feux d'artifice. Il vaudrait mieux et mettre fin avant qu'une catastrophe ne survienne. هنا كشغل il interpelle, il nous invite à faire quelque chose, c'est ça. Donc هذه هي la conclusion. Ça fait هنا كشغل il a insisté. هذه c'est une conclusion partielle يعني ولا c'est une conclusion يعني اللي رايحة elle confirme ce que nous disons dans le texte. Bon راح نشوفوا la question الأخرى 9. Dans ce texte, l'auteur veut se plaindre contre l'utilisation des feux d'artifice dans les fêtes, ou bien faire une quête pour rechercher qui utilise des feux d'artifice dans les fêtes, encourager les jeunes à l'utilisation des feux d'artifice dans les fêtes. Bien sûr, là, faire une enquête, bien sûr, mahish. Se plaindre, يعني كشغل refuser, ou la réfuter, ou la dénoncer. هذه هي. alors هذه هي يعني هي نفسها. شوفوا se plaindre contre يعني contre les feux d'artifice. هذه هي اللي مالفا لا فيزيت تاعنا هي كشغل donner des arguments pour s'opposer ou là pour dénoncer l'utilisation des feux d'artifice. donc نروحوا لهذا le passage هذا تاعنا. عندنا autorité شوفوا يكمل بالاس. عندنا explosif يكمل بالاس. عندنا le prix non masculin. feu d'artifice, un feu d'artifice. danger, un danger يعني un les habitants, les santé, la vente, la catastrophe. Bon, les jeunes utilisent les quoi? Utilisent عندنا شحال من عندنا les explosifs, عندنا les autorités, les habitants. حنا يعني واش لازم نستعملو؟ نقدروا نستعملو هذه les feux d'artifice. donc utilise les feux d'artifice. نقدر ندير لي اكسبلوزيف بصح كشغل لي اكسبلوزيف ما تعبرش بزاف ما تشرحهاش مليح. الوغ كشغل نقولوا لي فو دارتيفيس هي اللي تجي في الاساس. من بعد الاخرين كشغل سيبستيتيو برك. dans les mariages malgré leur prix exorbitant c'est gêne les. donc c'est راح نحوسوا على حاجه لي بلوريال سي وهي كشغل سبستيتيو تاع هذا. سي زيكسبلوزيف جين لي جين كي les habitants. ils peuvent être quoi? ils peuvent être نحوسوا حاجه واحده اخرى pour leur. donc par exemple انا ما عرفتش ندير هذه وهذه نخليهم معليش نروح نشوف حوايج واحد اخرين اللي ساهلين بعد هادو يظهروا لي من بعد. donc peuvent être un danger. وراه الان حاجه اللي فيها هاي un danger pour leur santé. ainsi il faut s'attendre à une catastrophe si les autorités ne mettent pas fin à leur vente. alors هذا هو. راح نخلي لكم لو كوريجي تاعكم. خليه لكم
دوكا ديجا هنا راح نخليه لكم. دونك خلاص خلصنا هنايا. رايحين نشوفوا في لا بارتي 2 comment produire la lettre ouverte et comment faire le résumé du texte. نخليكم نقول لكم سلام.